آپ کو لک چیک کروا دیں چاول کی۔ چاول جو ہم نے بنایا ہے ٹوٹا، اور یہ دیکھیں چھوٹے چھوٹے چاول ہیں، بالکل پتلے پتلے۔ خیر ہووے سئیں۔ بھائی جان، جو حال ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ ہک ڳلا پا۔ او ݙیکھ۔ وے، او ݙیکھ۔ ایسے جو ہے نا ہمارے علاقے میں وی آئی پی گھاس ساوا ساوا۔ ادھر دیکھو، ادھر دیکھو، ادھر دیکھو، ادھر دیکھو۔ آتے نہیں، کیا ہی بات ہے۔ ساکوں ایویں سݨ، اچھا، جیویں سݨدے عطاء اللہ نصرت دے گانے، تے اتوں توں سݨدیں عطاء اللہ دے گانے۔ واہ، واہ، واہ۔ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ امید کرتا ہوں ٹھیک ہے، ٹھیک ہے۔ آپ کو میرا ولاگ شیئر کرتے، کمنٹ۔ تو جی چلتے ہیں نیو ولاگ کی طرف۔ ماشاءاللہ وی آئی پی ماحول، یہ دیکھیں آج ولاگ جو ہے نا باہر سے شروع کر دیا ہے۔ ولاگ جو ہے نا باہر سے شروع کر دیا ہے۔ میں مذاق کر رہا تھا، پہلے ہی میں ویسے پھرشو پھرشو مار دی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ امید کرتا ہوں سب ٹھیک ہوگے۔ الحمدللہ ہم بھی ٹھیک ہیں۔ آپ کی دعاؤں سے ہمارا ولاگ ہو گیا اسٹارٹ۔ ہمارے چینل کو جلدی سے جا کے سبسکرائب، لائک، شیئر اور اچھے اچھے کمنٹ کرو بھائی جان، بھائی جان کمنٹ کرو یار، اچھے اچھے کمنٹ کرو۔ سب سے پہلے یہ دیکھیں، آج جو ہے نا میں نے ولیج کا ماحول آپ کو دکھانا تھا، تو وی آئی پی ولیج کا ماحول دیکھ لیں۔ سب سے پہلے موسم دیکھ لیں، وی آئی پی ماحول بنا ہوا ہے۔ اور یہ کھجور دیکھ لیں، ابھی تک انہوں نے بھی وہ اسٹارٹ نہیں کیا پنڈو اٹھانے کے لیے جو ہم کھاتے تھے، وہ بھی ابھی تک شروع نہیں کیا ہے۔ لگتا ہے کہ 2-3 سال لگ جائیں گے۔ تو یہ سین بن رہا ہے ہمارے گاؤں میں۔ یہ فصلیں بھی ماشاءاللہ تیار ہونے والی ہیں اور جو ہے نا ہم اس کو دیکھ رہے ہیں کب تیار ہوئیں تو کھائیں۔ جن کی ہیں وہ کھائیں گے۔ ماشاءاللہ سٹا نکال رہی ہیں، یہ دیکھیں وہ چھوٹا چھوٹا سٹا نظر آ رہا ہے۔ تو یہاں پر یار میرا ہٹا کٹا، او آہا، خیر ہے سئیں، خیر ہووے سئیں۔ بھائی جان، جو حال ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ کتھوں چاہ منگوا کے ݙے، نہ کوئی گھر نیڑے ہے، نہ کوئی ݙے گھنو۔ چاہ، میں آکھے ٹینشن نہ گھنو چاہ دی۔ لازمی دے چاہ دا اوڑا کیمرہ۔ بندہ تو راکھا سئیں میں خدا دی قسم۔ برباد، تے برباد کیتے دی۔ میں بھائی جان رتوکا چاہ انجوائے کرے ودا، کیونکہ پاکستان میچ جت ڳئے۔ ہاں۔ لہذا پاکستان دے میچ جتݨ دے بعد میں چاہ او پیتی ہے، او پیتی ہے۔ جو اڄاں چاہی ودی۔ کوئی کری، اڄاں چاہی ودا۔ بس السلام کیتے میں یکا پی ڳیا جو کپ۔ میں آکھیا بھی بار آکھے مطلب ساری چاہ اے سی ݙیکھ گھنو، گھر ہی نیڑے کینی، او سامݨے ساݙا گھر ہے، ݙیکھ گھنو کتنا دور کھڑوں تھا گھر کنوں۔ اے جوان چاہ پیندا ودی رہی۔ آج جو ہے نا گرمی کا ماحول بنا ہوا ہے اور ماشاءاللہ آپ کے بھائی نے جو ہے نا نہا نہو کے آج ولاگ اسٹارٹ کیا ہے۔ کیسا لگ رہا ہوں کمنٹ میں لازمی بتانا ہے۔ تو یار وہ ایک آپ کو بات بتانی تھی، بات یہ تھی کہ جب انسان نہائے تو اس کی لک چینج ہو جاتی ہے، لیکن میری کیوں نہیں ہوتی یار؟ یہ میں کتنی بار دیکھا ہے۔ یہ کون ہوتے؟ اوہو، واضح بھی آئے ہوئے ہیں۔ اچھا، وہ میں بات کر رہا تھا کہ میری جب میں نہاتا ہوں تو ویسا دکھتا ہوں جیسے پہلے تھا۔ اگر نہیں نہاتا تو پھر بھی ویسا دکھتا ہوں۔ لوگ کہتے ہیں نہانے سے جو ہے نا، کپڑے چینج کرنے سے لک چینج ہو جاتی ہے۔ واہ واہ۔ لیکن یہ دیکھیں، میری تو کہیں سے نظر نہیں آ رہی لک چینج۔ پتہ نہیں میرے کوئی فلم بنا ہوا ہے میرے ساتھ، کوئی ڈرامہ بنا ہوا ہے۔ ادھر نہ اس کی لک چینج ہوتی ہے، یہ بھی ایسے ہٹا کٹا مسٹنڈا نظر آتا ہے۔ آپ سے بہتر ہوں اور میں تقریباً کوئی مہینے میں ایک بار نہا لیتا ہوں، اور آپ جیسا نہیں ہوں کہ روز روز نہائے۔ اور دوسری بات یہ ہے کہ اس کو جو ہے نا، اس کو ڈھونڈو۔ جو بات کرتا ہوں سیریس۔ مہینے میں بولتا ہے ایک بار نہا لیتا ہوں، آپ جیسا نہیں ہوں روز روز نہائے کھڑا۔ اچھا، وہ چاچی آپ کو بلا رہی تھی، کہہ رہی تھی کہ مجھے نا گھاس اٹھا کے لے جاؤ۔ ماز رول کے میں اپنا بعد ڳولا میرا پہ کوپ گھر تھی، جلد ڳولی آوا چوہار کو کہنے گیا پتہ نہیں، دے کا بہت۔ او ڳیا ودی رے۔ ماں صاحب، کیا حال ہے ماں صاحب؟ اتے آ ہاں، کیا کریندا ودے ماں صاحب؟ اوئے، ادھر آ جاؤ، ادھر آ جاؤ، ادھر۔ او منی آ ڳئی۔ ہاں، منی آ ڳئی پچھوں۔ آ ڳیا بھائی، ڳلا پا۔ او، مجھے ڳلا پاؤ، مجھے ڳلا پاؤ۔ اس کو نہیں، اس کو نہیں۔ کسی جا سکتا، مجھ کو، مجھ کو۔ میکوں ڳلا پا، میکوں ڳلا پا۔ او ݙیکھ۔ وے، او ݙیکھ۔ دھکے ݙے رہے۔ بھائی او سئیں، سیٹھ عمران۔ خیر ہے، خوش ہو، تگڑے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کیا سین بنا ہوا ہے پھر آج؟ کیا سین بنا ہوا ہے؟ اڄ تاں بابا ہیرو چٹا تھیندا ویندے ڄاڑے جڑے۔ بھائی کیا تساں شروع کرݨا پیو اتھائیں؟ ڳوہی نہیں دھوتے؟ ڳوہی، ڳوہی دھوتے ہو؟ ہاں جی، ہاں جی۔ ہیں؟ ڳوہی پر وٹے مارتا ہے۔ بازو، آپ ڳوہی دھوتے ہو؟ کون وٹے مارتا ہے؟ سلمان۔ اوئے، ڳوہی دھویندا نہیں ماتوا؟ وٹے پر نہیں۔ یار مہربانی کر، کوپ یکے ساݙے اڳے رل ڳئن، توں لائی ݙینہہ چا تے بھڄ آئیں۔ ہیں؟ خدا دا نام من، اللہ دا بندہ، حالات ݙیکھ گھن، حالات دے مطابق چلیا کر۔ سمجھ آندی پئی؟ بھائی جان، میچ پاکستان رات جت ڳئے۔ ہاں۔ مبارکباد تھی ڳئی۔ خیر مبارک۔ ہاں بھائی، مبارک ہے، ڳلکڑی پیندا رہندے بندہ۔ خیر مبارک، خیر مبارک، خیر مبارک۔ خیر مبارک۔ کیا کروں؟ گدا ہݨ میں جیڑھی خبر سݨی وداں۔ ایݙو رزلٹ ٹھیک ہوسی، ایݙے کھڑدا۔ ہاں۔ تے نسیم شاہ تھی ڳیا۔ اچھا۔ ہاں، او آندا پئے ولا انڈیا دے خلاف۔ اچھا۔ ٻیا کون آندا پئے؟ فخر زمان آندا پئے۔ اچھا۔ ہاں۔ ٻیا؟ تے ٻیا جیڑھا ہݨ ایں ٹیم نواں پتہ نہیں، او ویندا پئے واپسی۔ کون ہے ٻیا؟ او ہک جیڑھا، او نہیں پتہ، ایندی جاہ تے۔ او کون ہے پلیئر، توں نہ ݙسیسیں جے کڈھے نے۔ یار توں ݙساوے، توں تیکوں جو اساں کھیݙیندے کھڑوں کرکٹ اڄ کل۔ توں ݙسا میری کیڑھا پلیئر کیڑھی ٹیم میں پاوݨے، کیڑھا پلیئر کیندے خلاف پاوݨے، کیڑھا پلیئر کیڑھے خلاف بھائی جان، ویرات کوہلی ہے نا ݙس جو میں ولا انہیں کوں کال کر تے ݙس ݙیواں، بھلی اے پلیئر ایݙے انڈیا دے خلاف نہ کھیݙواؤ تے ایوا پلیئر کھیݙواؤ۔ بھائی جان، ویرات کوہلی کوں ڄاݨدیں؟ ہاں۔ او جیڑھے ویلے کھیݙدا ہا۔ ہاں۔ تے ایݙو فخر زمان کوں پیندے ہاسے۔ اچھا۔ اوندے برابر دا۔ ہاں۔ تے ابھیشیک کوں ہݨ شرم آ ڳئی۔ ابھیشیک شرما تھی ڳیا، او تاں میرے ہتھ دی میل ہے۔ اچھا۔ ݙوجھا او نہ تھی ڳیا، سوریا، سوریا۔ ہاں۔ سوریا نارائن۔ ہاں، سوریا نارائن۔ اوئے سوریا کمار۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، سوریا کمار، سوریا کمار۔ اچھا۔ سوریا نارائن۔ اچھا۔ ہݨ توں بعد جیڑھا او یار، میرا کھلدا بھائی۔ سوریا نارائن دی جا، مطلب برابر۔ اردو میں بات کرو، اردو میں۔ سوریا نارائن کے برابر پا رہے ہیں فخر زمان کو۔ اچھا۔ جس سے میں بہت ہیپی ہوں۔ اچھا۔ اگر یہ میچ ہم ہار بھی گئے نا، تو بھی میں کافی نہیں چھوڑوں گا۔ میں پھر بھی کافی پیوں گا۔ تو کافی پی۔ نہ تاں صحیح ڳئے سوریا نارائن۔ آجا۔ یار، میری بات سنو میری۔ 100 فیصد چانس ہے۔ وہ ان کی مرضی ہے، جس کو کھلائے، جس کو چاہے پلائے، وہ ان کی مرضی ہے۔ ٹھیک ہے، ہم کچھ نہیں کہہ سکتے۔ ہم کہتے ہیں ہم پاکستان کو یہ ایک ریکویسٹ کر سکتے ہیں، جو ہمارے جو ہے نا فیورٹ پلیئر کو، فخر زمان کو کھلانا چاہیے، کیونکہ ان کے ساتھ تم جو ہے نا زیادتی کر رہے ہو، تو ان کو پلیئنگ الیون میں کھلانا چاہیے۔ کیا مطلب ہے تمہارا کہ تم ابھی یہ بھیک مانگ رہے ہو کہ فخر زمان کو کھلاؤ؟ فخر زمان انڈیا کے خلاف ہے، فخر زمان ہے، نسیم شاہ بھی ہے۔ ٹھیک ہے بھائی، ہے پیا۔ رات سلمان علی آغا کال آئی تھی میرے پاس، کہا ہے میں نے اس کو، یار کیا ہے یہ تماشا ہے کوئی؟ اچھا۔ کھلاؤ یار انڈیا کے خلاف اس کو۔ اچھا۔ ہاں، اب جو فخر زمان جب چلے گا نا، دیکھنا 10 چھکے ہوں گے، 10۔ زیادہ نہیں ہوں گے۔ مہربانی سئیں، توں یا سلمان علی آغا کوں یا دھمکیاں ݙتی آ، او کھیݙا فخر۔ ہاں، I am going to. ٹھیک ہے۔ آپ سلمان علی آغا ہے۔ اے توں جو سلمان ہے۔ یار، اے چیز، ہی چیز the test تھیا۔ سلمان علی آغا کوں آکھے نے، تیرے ناں دے جتنے بھی بندے ہن نا، سارے کوں کال کریسیں۔ اچھا۔ او میں ݙو بھی آ ڳئی اوندی کال۔ اچھا۔ ٹیسٹ تھیا بھئی، ناں شریک ݙو سارے لوک ڳالھ کرݨی۔ ہاں، ناں شریک ݙو سارے لوک۔ توں تاں ہٹا کٹا مسٹنڈا ہیں۔ تے ہݨ ایندی رائے سݨ، رائے۔ مطلب میں آکھیا فخر زمان کوں پا، فخر زمان کوں پا، فخر زمان کوں پا۔ پا، اچھا، اچھا، ٹھیک ہے جی۔ تیݙی رائے ایہا ہے کہ فخر زمان کوں پاوے۔ ہاں بھائی جان، آخری میچ وچ پاوے چا، ولا بھاویں نہ، بھاویں اوکوں کرکٹ چوں کڈھ چھوڑے۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بابر اعظم چلے۔ ہݨ تساں ڄلو، ایک کوپ شوپ رکھو۔ اور اوئے مازو، مازو، آ ڄلو گھر۔ ڄلو، ڄلو گھر ڄلو۔ ہاں۔ گھر ڄلو۔ آ گھر ڄلوں۔ ڄلو۔ کھیلنے آئے تھے ادھر؟ اتھاں کھیݙݨ آئے ہوے؟ ہاں۔ چلو جی۔ آپی بھی یہاں پر آ گئی ہے تنگا اور ݙاتری اٹھا کے۔ مجھے لگتا ہے یہ کہیں دی ڳچی کپݨ ویندی پئی ہے۔ السلام علیکم۔ السلام۔ کتھاں تیاری شاری ہے اڄ کل؟ کتھاں تیاری شاری کیتی ویندی؟ کیندے پاسوں گھا کپݨ ویندی پئی؟ میں کپوا گھناں اڄ تیرے نال، ڄل۔ نہ، میں آپ کپیساں، توں آئیں۔ توں میری ویڈیو بݨاویں، میں گھا کپیساں اور تیرے۔ ہاں، توں میری ویڈیو بݨا۔ نو، نو۔ توں اتھے گھر کھڑ، توں ٻاہر نہ ڳئی کر۔ ݙاتری مار ݙیساں اپݨے ہتھ تے، چل ونڄ گھر۔ پتہ ہے میں 10 10 بھریاں کپیندا رہ ڳیاں ہک ہک گھنٹے دے وچ۔ توں آ تاں اپݨیاں ڳالھیں کرے۔ اماں ہونی کپ ݙیویں ونڄ۔ اماں ہونی کوں میں کپ ݙینا گھا۔ توں اے میکوں ݙے ݙاتری، توں ونڄ گھر۔ ہاں، اے موبائل چئی ونڄ، ولاگ بݨیندی ونڄ تے میں گھا کپ تے ولاں۔ گھا کپیساں، ولاگ کرا بڑے سور تے۔ میں گھا کپ تے ولاں تے ولاگ میرا پورا تھیا پیا ہووے، ٹھیک ہے؟ 1 منٹ کھٹا پیا ہویا، تیری خیر کائنی۔ کتھے بھڄدی ہے دی؟ توں ولا آویں، آویں پیسے منگݨ۔ تیکوں میں ولا ݙیساں چنڳی طرح تے۔ ہک کم ݙسیم، اوہو نہیں تھیا۔ چلیں جی، ہنسی مذاق کر رہا تھا آپ ہی کے ساتھ۔ یہ دیکھیں، ایسے جو ہے نا ہمارے علاقے میں VIP گھاس، ساوا ساوا ہریالی ہوتی ہے، ماشاءاللہ، ولیج ماحول۔ ساکوں ایویں سݨ، اچھا، جیویں سݨدے عطاء اللہ نصرت دے گانے، تے اتوں توں سݨدیں عطاء اللہ دے گانے۔ واہ، واہ، واہ۔ بھائی یار، ای کرے، اتے دیکھیں۔ فرق لڳدا پیا یار، میکوں لڳدے کٹنگ کروا آئیں۔ اے چوتھے ہفتہ تھی ویندے میکوں۔ نہ کر یار۔ ہاں، تیری دید اڄ کھلی ہے۔ اے اڄ تاں بابا، او با، گریٹ ہوم the hero. Hero لڳدا ہے، ہیرو۔ یار، آ ݙٹھی تاں کلیاں کلیاں کرا آئیں نا کٹنگ۔ اے ݙے میں اوویں ودا تھیا، اے ݙے وݙا کوپر بݨ ڳیا۔ توں ݙسے ہا، میں وی نال ڄلاں ہا تیرے۔ نہیں، پیسے کائنی گھندا، میں مفت بݨیندا۔ جی، کیرھا نہیں پیسے کائنی گھندا؟ جی، وے، اڄ کل فری بݨویندا کھڑے۔ یار، ولا میکوں گھدی ڄلے ہا، میں کوں تاں پیسے منگ گھندے۔ میں وی فری بݨوائے۔ نہ کر۔ یار، ایں نہ کرو۔ پیسے ݙتا ہو تو فری کون بݨویندے اڄ کل وال؟ ماشاءاللہ، چڳیندے ٻیٹھو۔ ہیں؟ اڄ کی وٹھ وٹھا تھئی ہے، کائنی تھئی؟ کائنی تھئی؟ کیا وجہ؟ بیمار چک ڳئی ہے۔ سویرے عادت پیا میں کربلئی آیا ودا ہا۔ لتھا جو کائنی۔ لتھا جو کائنی۔ کیویں یار او؟ یار، او ݙیندے رہے سے، او بھڄ ڳئے۔ توں ایندا کلاس فیل ہے؟ ہاں۔ ہیں؟ چلو، آج میں نے سنا ہے کہ چکن بریانی بن رہی ہے آپ کے گھر۔ مٹر تے ماڑھو پکدے پن۔ واہ، واہ، مٹر ماڑھو ہی میں اڄ کل دے حالات جی کٹے کنوں ودھ نے، ودھ تے نہیں۔ توں آتی ہے محسوس کیتی ٻیٹھ رہندی۔ نہ، نہ۔ ہاں، اے میں تاں پہلے ݙسدی وئی۔ ݙو ݙو چیزاں اساں ہک ڳولیندے ودوں، اللہ سئیں جے کوں ݙو ݙو چیزاں ݙے ݙیوے۔ کیا ہی بات ہے تیری بھائی جان، کیا ہی بات ہے۔ او ساری ٻاجھری سٹ ݙتی۔ بچائی ٻیٹھی۔ چلو، انہیں کھوا اوݙے ٻیا، او کبوتر اوݙے، او چوگ ݙیندا پیا اوݙے، او ہے۔ جان، ماشاءاللہ، شام بخیر۔ اور یہاں پر امی جو ہے نا، آج سارا دن مجھے نظر نہیں آئی، پتہ نہیں کہاں چلی گئی تھی، نہ کوئی ولاگ بنواتی ہو آپ۔ امی کدے ڳئی؟ مجھے نظر نہیں آئی، سارا دن نظر نہیں آئی۔ میں آپ کو ڈھونڈتا رہ گیا، لیکن پھر بھی آپ مجھے نظر نہیں آئی۔ میں نے دو تین بار بھابھی سے بھی پوچھا ہے اور وہ دوسری بھابھی سے بھی پوچھا ہے، فرمان بھائی کے گھر، اور اس بھابھی سے بھی پوچھا ہے، تو انہوں نے کہا ہے کہ کبھی بولتے ہیں کہ پاہا چاوݨ ڳئی ودی ہے۔ پاہا چاوݨ۔ صبح دن پاہا چاہندی ہے۔ ہاں۔ ٻیا کوئی کم نہیں۔ تو پھر پوچھا، پھر کہتے ہیں کہ ڳوہے چاوݨ ڳئی ودی ہے۔ ڳوہے تھپݨ ڳئی ہم۔ اچھا، ڳوہے تھپݨ ڳئی ودی ہے۔ ہاں۔ اچھا، پھر میں نے پھر 1 گھنٹے بعد پوچھا، انہوں نے بولا کہ گھاس کاٹنے گئی ہوئی ہے۔ ہاں، گھا، اے سچی ڳالھ ہے۔ اچھا۔ ہاں۔ پھر 1 گھنٹے بعد پوچھا، انہوں نے کہا کہ میرے کول پچھا ہی۔ توں پچھا وی کہیں کنوں کائنی۔ تے توں ہݨ ٻیٹھا آہدی میں پچھا تے میں پچھا۔ اچھا، اے ہݨ کیوں مفت دی بھا ٻلدی پئی اڄ کل؟ سردی لڳی۔ ڳوہے ڈھیر تھی ڳئے۔ ڳوہے کائنی، اے کجھ ہن۔ اے سردی لڳی ودی ولا ہݨ۔ میں آکھے، آپی تے کو آکھیم، دودھ چاوا، میں چاہ پیتی۔ اچھا، اے ہݨ چاہ کیتے بھا ٻالی ٻیٹھی؟ ہاں، او حالی اندر ٻیٹھی ہے، تھئی میں اتھاں ٻیٹھی ہاں، تے بھا ٻال۔ سردیاں اماں ہن کائنا، سردیاں ہݨ بالکل ختم تھی ویندن ڄاڑے ڄاڑے۔ او، السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ ڳیو جن بھوت۔ تیݙا نک صاف نہیں تھیندا ایں سال۔ نہیں۔ ایں سال نک صاف نہیں تھیندا، اڳلے سال ون تھیوے تاں ون تھیوے۔ ایں سال توں ایویں رہ تے۔ اے سیالا نہیں تھیندا۔ اے سیالا تیرے نک توں مٹی نہیں لاہندی۔ وچ صاف تھیوے تاں تھیوے۔ گرمی اچ کیا نہ تھیسی، ایندا جیڑھا حال ہے تاں۔ ہاں۔ اے ݙیکھ شرارے پئی ودی ہے، مندھی ودی ہے یکے۔ کتنی ݙوہار ہے اے شرارہ پاتے ڄݨوں اے ہݨ تلاتا رہ ڳئے۔ اے ہݨ میکوں لنڈا تھیندا ویندے۔ اے ہݨ میں شرارہ ہاں۔ سچڑی؟ ہیں؟ ہݨ اے سوہݨی لڳدی ودی ایندے وچ نال، ہیں؟ اے پھٹسی تے ولا اے لہیسی نا۔ سوہݨی لڳدی ودی ہے۔ سوہݨی وی ہے، کنزا۔ کنزا تو سوہݨی ہے۔ آپ سوہݨی ہو اور رمیسا سوہݨی نہیں ہے۔ نہیں۔ آہا، لمے والی۔ سوہݨی ہے، او لما کری واہی ودی ہوندی تیرے والی پاس۔ رمیسا کالی ہے، میں چٹی۔ بھابھی بول رہی ہے کہ رمیسا سوہݨی ہے آپ سے۔ آج نظر نہیں آئی رمیسا۔ اچھا، آج کیا بنایا ہے؟ خالی بھا ٻالی پیو، نہ کجھ ݙکھائے وے، کیا پکائے وے، کیا نہیں وے پکایا۔ ہمیں تو دکھاؤ، آج کوئی کھانے کا سین ہے کہ نہیں ہے؟ سلطان کوں ٻولیا تاں میں آکھیا آٹا گھن آ۔ آلو وی گھدے سے۔ اچھا۔ اوں آکھے میں کنے کجھ نہیں، اٹے دے پیسے نہیں۔ اچھا۔ ولا ݙٹھم شاپر میں تھولے بہتے چاول لاتھے۔ اچھا۔ ولا او آلو سݙ تے چاول چا پکائے سے۔ ہݨ تاں میں کھاؤں۔ اچھا، سویرے ولا ݙیکھسو۔ سویرے اللہ مالک ہے۔ چلو صحیح ہو گیا، چاول ہی کھا لیتے ہیں بھائی جان۔ ہاں۔ چاول لیکن فیورٹ تو ہیں ہمارے۔ اللہ پاک لیکن ٹائم دی ݙے ݙیوے تاں شکر ہے اوندے در تے۔ ہاں، بالکل صحیح بات ہے۔ اللہ پاک بھوکا نہ ٻلہاوے کہیں۔ بالکل صحیح بات ہے امی آپ کی، بالکل صحیح بات ہے۔ تو ماشاءاللہ آج میں نے سوچا تھا کہ کچھ نہیں بنا یار، لیکن ماشاءاللہ چاول بن گئے ہیں۔ اب میرے دل کو جو ہے نا تسلی ہو گیا کہ کھانے کا سین بھی ہے۔ ایسے جب میں اماں کو دیکھتا تھا، آج مجھے وہی بات یاد آ گئی، جب اماں ایسے بیٹھتی ہے تو مجھے پتہ لگ جاتا ہے کہ آج کچھ نہیں بنا۔ تو آج مجھے ڈر تھا کہ کچھ نہیں بنا، تو آپ نے سرپرائز دے دیا۔ ماشاءاللہ، خوش کر دیا، خوش کر دیا۔ آہا، کیسے کنزا؟ ہاں جی۔ ہاں جی۔ آج کیویں گرمی والی دھپ نکتی کھڑی، توں دھاں گھنے آتا ہے، ݙیکھ سر تیݙے وچ وݙے وݙے او ایہے ودن، ککھڑے ودن، ککھڑے ودن۔ وال نہ پٹ۔ وال پٹ ہی ودنی۔ اے توں جیڑھے دھندی دیرنی دھونسے نہ سر نہ دھوئے، تیݙے میں روز وال پٹیساں ایویں۔ ایویں تیݙے میں روز وال پٹیساں۔ ایو۔ ہاں۔ میرے بوچھݨ پھندل پٹ ڳئے۔ اچھا، ماشاءاللہ، یہ دیکھیں، چاول پک کے دم میں ہیں۔ پٹ دوں دم؟ نہیں، اڄاں ہݨ دم۔ دم پٹ دوں؟ نہیں پٹو۔ اچھا، ابھی دیر ہے۔ اڄاں دیر ہے۔ ماشاءاللہ، آج جو ہے نا، ہنڈے کی سروس شروس کروائی تھی۔ یہ دیکھیں، آج ہنڈا جو ہے نا، چمک تڑک رہا ہے۔ آپ کو اس کی لک چیک کروا دوں۔ ماشاءاللہ، یہ دیکھیں، ہائے ہائے، ششکا چیک کرو بھائی جان، ششکا۔ ہائے، کیا بات ہے بھائی جان، چیک کرو، چیک کرو۔ یہ دوسرا اشارہ بلے نہ پہ ہوں ہے۔ آہ، ہائے ہائے ہائے، کیسے اکھیں مار رہا ہے۔ یہ اشارے پیلے ہیں فرنٹ والے، اور یہ بیک والے جو ہیں نا، یہ چٹے ہیں۔ یہ چیک کرو۔ ہے۔ یار، ہنے دی زیادہ روشنی نہیں؟ ہے۔ انہیں دی ڈھیر ساری ہے۔ اڳلے زیادہ ہے؟ ہاں۔ اچھا۔ ہاں۔ واہ، خیر ہے سئیں۔ ہاں یار۔ میں کوئی کھڑا ہی واسطے زیادہ لڳدی پئی۔ اے صحیح ہے یار، ہے نا؟ اڳلے ٹھیک لڳدے بندے کوں۔ ہاں، اڳلے چمکدے پئے واقعی۔ اے مطلب دھند شند۔ ٹھیک ہے، نہیں، ہݨ صحیح ہے، لڳے کھڑے نے حساب کتاب۔ اچھا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ ٹھیک فٹ، طبیعت صحت ٹھیک ہے؟ کیسے آنا ہوا؟ آج چاول بنے ہیں اس لیے آنا ہو گیا؟ نہیں۔ ہاں۔ میں جا رہی تھی۔ آج کل تمہارے نخرے بہت ہو گئے ہیں۔ ہو تو میری بہن، لیکن ہو مجھ سے جتنا بھی نخرے کر لو۔ میں کہ دودھ ݙے، میں چاہ پکیندی۔ بھا میری ٻل ڳئی، ڳوہے یکے ٻل ڳئے، میں ٻیٹھی۔ چاہ دودھ پتہ نہ تھئے۔ کون چاوے؟ چاہ۔ توں آئی جو ہئیں تے چئی آویں ہا جہیں اللہ دی بندی۔ ہݨ ایندا ݙیوݨ تے روح کائنی۔ ساݙی ڳئوں وی کائنی کھیر ݙیندی ہوندی۔ کلو ݙیندی، 2 کلو ݙتا کر، ایندا وت روح کائنی ݙیوݨ تے۔ میری بات سنو۔ اس کے اب، امی، میری بات سنو۔ تساں میری بات سݨو، میں تہاکوں ݙساں۔ ہاں۔ اپݨی ڳئوں دا کھیر ہݨ مک ڳئے۔ اچھا۔ ہݨ اڳوں آندا پئے رمضان شریف۔ روزے وی رکھݨے۔ ہاں۔ ݙہی وی بݨاوݨی ہے۔ ہاں۔ لسی وی بݨاوݨی ہے۔ ہاں۔ ہݨ دودھ کائنی۔ ہݨ کیا کریسو؟ آپ ٹینشن مت لو امی، یہ جب تک آپی زندہ ہے تو ہمیں ماہ رمضان میں پورا مہینہ جو ہے نا دودھ نہیں بیچے گی، یہ ہمیں دے گی، دن رات ہمیں دے گی۔ تو اللہ پاک ان کے، اوندا منہ تاں ݙیکھو نا۔ اللہ پاک اس کے رزق میں برکت ڈالے گا، مال میں برکت ڈالے گا۔ ہاں۔ پورا ایک مہینہ بس ہمیں، ایک مہینہ ہمیں دودھ دن رات دیا کریں۔ اللہ پاک آپ کو جو ہے نا، آپ 2 کلو بیچتی ہو، اللہ پاک ماہ رمضان کے صدقے میں آپ کو 4 کلو دودھ دینا شروع کر دے گا انشاءاللہ۔ یہ میری دعا ہے کہ آج جیڑھا اتے ہوسی نا، او ساکوں ݙیسی، اساں روزے رکھسوں، دعا کرسوں، ݙہی بݨیسوں، چاہ بݨیسوں، اپݨا ایکوں اوہ تنا ڳئوں زیادہ کھیر ݙے۔ نہیں، وہ دے گی انشاءاللہ، ثواب کمائے گی۔ ہماری بہن اچھی ہے اور جو ہے نا، ثواب کماؤ گی نا۔ ماہ رمضان میں ایسے جو بھی آئے، اس کو دودھ دے دینا چاہیے، جتنا بھی مانگے فری میں۔ ہاں، ثواب کمانا، ایک نیکی کا مہینہ آتا ہے، اس میں جو ہے نا، ثواب کمانا چاہیے، کیونکہ ثواب کمانا یہ آگے آخرت میں کام آئے گا ثواب۔ تو اسی وجہ سے میں آپ کو بول رہا ہوں کہ تم جتنے بھی نخرے کر لو، ہو مجھ سے چھوٹی، ٹھیک ہے، میری بات سمجھ آ رہی ہے نا؟ جب چاہے میں آپ کو لگا سکتا ہوں بڑھے۔ کیا کرو؟ کیا کرو؟ چلو، میں وݙی تھی ڳیا۔ پہلے میری شادی کرتے، ہݨ میرا ٻال تھی ڳیا واسطے۔ او تیرے کولوں چھوٹی ہے، میں تیرے کولوں وݙا۔ میں تاں وݙا نا۔ توں وݙا ہی۔ تے کیا توں میرا نام اوکوں لئی پئی میں؟ وہ میں بول رہا تھا، آج تاریخ ہے 11، باقی رہ گئے 5-6 دن ماہ رمضان کے۔ ٹھیک ہے؟ اچھا۔ تو ایڈوانس بکنگ کر رہا ہوں دودھ کی، کیونکہ ماہ رمضان میں ہمیں ضرورت ہوتی ہے، دہی، لسی ہو گئی، کھیر ہو گیا، کیونکہ ماہ رمضان کی یہ جو ہے نا ضرورت ہے۔ ہاں، وہ تو پکی بات ہے، روزے رکھنے ہیں۔ ہاں، تو اس لیے میں اس کو ایک ہفتہ پہلے بول رہا ہوں کہ دودھ جو ہے نا کسی کو نہیں دینا، ہمارے گھر میں دینا، اور ہم دعا کریں گے۔ دعا کریں گے، ہاں۔ اور روزے بھی رکھیں گے انشاءاللہ، آپ دعا کریں گے۔ ہاں، پھر میں ساتھ ہوں آپ کے۔ ہاں، اللہ پاک آپ کے رزق میں برکت ڈالے گا اور آپ کی گائے 2 کلو دودھ دیتی ہے، انشاءاللہ 4 کلو کر دے گی۔ ہاں، 2 کلو ہمارا، 2 کلو آپ کا۔ پریشان نہیں ہونا بالکل، ٹھیک ہے؟ صحیح بولا نا؟ ہاں، صحیح۔ ہاں، میں ݙیکھ گھنو والا۔ یار، یہ عینک چیک کروا ہاں میکوں۔ بھئی یار، رن میری دی توں پاتی کھڑی۔ اوݙے تاں ݙیکھ، اوݙے۔ کݙے پھیریا کر، عینک چیک کروا دا پوترا، اݙو آپ ہی کوں پے نہیں۔ اوتے آ۔ اوتے آ، اوتے۔ پا۔ کنزا عینک پئی۔ او، اے چٹی ہے نا کہ ڈاکٹر والی؟ پا ہاں، اٹھی۔ اٹھی پا۔ سدھی تھی تے پا ہاں۔ او، رمیسا دی کون چا ڳئے؟ لڳدی ڈاکٹر ہے جیڑھے پا گھندی ہے، کنزا ݙیکھیں۔ آہا۔ ماشاءاللہ، اللہ ماشاءاللہ۔ پاک لمبی زندگی کرے، جݙاں اے پڑھسی، ڈاکٹر بݨسیں۔ آہا، ڈاکٹر۔ توں کیا بݨسیں؟ میں عینک لڳدی۔ کیا؟ عینک۔ ہاں، توں اے پا تے ولا ݙس، توں کیا بݨسیں؟ میں آپ ہی پیسہ۔ اے پا ہاں۔ اے پا۔ او گاندھی والی عینک نہ پاؤ۔ او میں پاتی ودا، میں آکھیندے گاندھی والی عینک ہے، ایکوں بھکام کیڑے والا کیتے وے؟ اے ہئی ݙیکھاں، اصل ڈاکٹر ہے۔ اے ہئی۔ اے تھی کھل کھل تے ٻݙ ویسی ݙیکھی۔ ݙیکھی، ولا ݙند ݙکھیسی۔ اوہی، اوہی۔ او بھنیندی۔ اوہی۔ اوہی، ایکوں پوا بھنیندی۔ تے پویندوں پواڑی، پوا۔ پوا ماں صاحب کوں پوا۔ کوڑیج ڳیا وے۔ ماں صاحب کوڑیج ڳیا بھائی جان۔ ساݙی اے پوا، کنزا والی پینی۔ ماں جانے۔ اے پا، اے بھئی، اے بھئی۔ اے سوہݨی بھئی۔ اے سوہݨی۔ ماں صاحب کوں پوا۔ سوہݨی بھئی۔ اے پا۔ اے ہے ݙیکھا ماں صاحب دے ݙا دی ہے۔ ہاں، ادھر دیکھو۔ واہ، اے ہے۔ ادھر دیکھو، ادھر دیکھو۔ ادھر دیکھو۔ او لہئی جلدی۔ اے لڳدی ہے، اے پا، اے پا۔ چلو، اے پا۔ او لڳدی ہے۔ ہاں۔ ادھر دیکھو۔ او، ادھر، ادھر دیکھو۔ ادھر دیکھو۔ ادھر دیکھو۔ ہاں تیݙی۔ کیا ہی بات ہے، ہیرو، ہیرو لڳڑا، باقی سارے لڳڑے پھڳڑے۔ ہیں؟ او، او۔ ڳلا پاوݨ دا پیا ہوئے۔ او، خیال، خیال۔ چلے، سارے بچے جو ہے نا کٹھے ہو گئے ہیں۔ لیلا دی امی بھی ماشاءاللہ کٹھی ہو گئی ہے۔ کٹھی ہو گئی ہے امی بھی۔ اور یہاں پر چل ہٹا کٹا بھی ماشاءاللہ واپس آ گیا یار۔ واہ۔ میں تو کب کا آیا بیٹھا ہوں، اب آپ کی نظر ابھی پڑی ہے۔ یار ݙیکھ گھن۔ ایں نہ کیتا کر، جیڑھے آویں دروازہ کھڑکا تے آیا کر۔ اڄ ٹائم نال آئے بیٹھے، پتہ ہے اڄ چاول شاول ہن، متاں رہ نہ ونڄو۔ چلو مجھے جانے دو۔ جا رہی ہو؟ ہاں۔ میری بات آپ کو سمجھ آئی کہ نہیں آئی؟ آ گئی۔ آ گئی؟ اس لیے جا رہی ہوں۔ چلو، ماہ رمضان آوݨ ݙے، ولا ݙیکھساں میں تیکوں۔ وے پپا نے کھاندا۔ پپا، کھانا پپا تیار ہے ماشاءاللہ، چاول تیار ہے نا، آ ونڄو چا کھاوݨے۔ پپا تیار ہے۔ ماں صاحب، نہیں کھاؤ گے پپا؟ پپا اتھاں ہی کھا تے ونڄ تھی ساݙے کٹھے۔ ݙے ݙے نا، اساں کائنا ݙیسوں۔ توں کیا ونڄ کریندی تھی؟ روٹی کھا سکنا والا ونڄی پئی۔ کھیر چی تے آ پئی ولا، کھیر چی تے آ پئی ساݙے کٹھے دی، روٹی کھا۔ اڄ میں آکھ، توں تاں اوئیں کائنی ݙیندی ساکوں دعوتاں۔ کیویں بھائی جان، بھائی جان؟ میں کہ توں تاں ساکوں دعوتاں اوئیں کائنی ݙیندی، ساݙی اڄ تیکوں دعوت تھی۔ ہاں، کیا بات، ہاں۔ کیویں؟ کیویں؟ ہاں، گدا۔ ہاں۔ You are great. اڳلا میچ ہے سئیں۔ ہاں سئیں۔ فخر زمان وچ ہے۔ جی۔ ہاں، نسیم شاہ وچ ہے۔ جی۔ ہاں۔ کیندے نال ہے؟ اے انڈیا نال۔ کھیݙدے پئن؟ اے 15 کوں ہے۔ ایویں کہ اتوار والی وار شام کوں۔ کھیݙدے پئن؟ ہاں، کھیݙدے پئن۔ کھیݙسن۔ ہاں۔ واہ جی واہ۔ ݙیکھسوں، ݙیکھسوں۔ سلمان the phone ہے، میں کنے۔ کال آیا حاضر؟ ہاں، کال ہی۔ اچھا۔ جڑوں کیا صلاح ہے والا؟ میں کہ فخر زمان کوں پا، نسیم شاہ کوں پا۔ او باپا ہے، باپا۔ چنڳا بولر ہے۔ اچھا۔ وہ آکھے پہلے میں کہ ٹھیک۔ ہر ویسی ہے۔ فخر زمان بھائی جان۔ اگر پاکستان میچ ہار ڳیا انڈیا کنوں، تاں ݙیکھ گھنیں ولا میں تیرے نال کیا حشر کرݨا۔ سݨی، توں سلمان ہی تاں اپݨی جا تے ہیں، ٹھیک ہے؟ میں وی لقمان حکیم ہاں۔ جیڑھی مجون میری کھادی کھڑا گیا کی کڈھے نا۔ سمجھی؟ ساری مجون کڈھے دی تہاݙے پچھوں۔ ہاں، لوہے پاڑ۔ او شہزاد حکیم ہے، لوہے پاڑ۔ اچھا، میں لقمان حکیم ہاں۔ لقمان حکیم مطلب وݙا ہے۔ ہاں۔ جی۔ سر پاڑے۔ چلیں جی، آپ کو لک چیک کرواتے ہیں اپنا، جو ہم نے بنائے تھے آج چاول۔ تو پتہ نہیں کتنی دیر ہے، ابھی دم پٹیا ہے کہ نہیں پٹیا ہے، دم پٹیا ہے کہ نہیں پٹیا ہے۔ دیر ہے ابھی۔ ابھی بھی دیر ہے۔ رول کیوں گودا؟ ایں سال اے بھائی جان 2026 تھئے، شروع تھئے تے خسارے چ ویندے پیوں۔ ہݨ پتہ نہیں کیا گزرسی۔ 2027 دی انتظار کرو۔ ہݨ 2027 دی انتظار ہے ٻیلی، او متاں کوئی خسارہ پورا تھی ونڄے ہوندے۔ اے حالی جاڑے جاڑے خسارے۔ والی ڳالھ ہے۔ ایویں ڳالھ ہے نا۔ چلو، دیکھتے ہیں۔ بھائی جان، انتظار کی گھڑیاں ختم ہو گئی ہیں اور یہاں پر رمیسا مجھے بلانے آئی ہے کہ آ جاؤ، دم ہم نے پاٹ دیا ہے اور چاولوں کی لک چیک کروا دو اور آلو کی بھی لک چیک کروا دو۔ اماں پلیٹ ہے نہ پاتا، اتھاں تلے کر ویندن۔ تھال دے وچ پاتا کرو، اتھاں کر جلدی جلدی ہے تاں اپݨا ٹھر ویندن تھال دے وچ۔ کھاوݨ دا وی آئی پی ماحول بݨ ویندے۔ ماشاءاللہ بھائی جان، آپ کو لک چیک کروا دیں چاول کی۔ چاول جو ہم نے بنایا ہے ٹوٹا، اور یہ دیکھیں چھوٹے چھوٹے چاول ہیں، بالکل پتلے پتلے، اور یہاں پر یہ دیکھیں بڑے بڑے آلو بھی ساتھ ہیں، اور جو ہے نا، اور کچھ نہیں ہے بس، اور مرچ ہو گئی۔ کیسے آپ کو بھوک لگی ہے؟ ہمیں بہت بھوک لگی ہے، تھوڑی سی۔ ہائے ہائے ہائے، کیا ہی بات ہے۔ بڑی بات ہے۔ بسم اللہ۔ کیا بات ہے اماں، تیرے ہتھ دیاں برکتاں ساکوں یاد آندیاں۔ وݙے نے برکتاں۔ ہاں۔ چلیں بھائی جان، یہاں پر ہمارا ولاگ بھی مکمل ہو۔ ہاں۔ کیا کراں؟ آ کھاؤں چاول، وت ݙو چائیں تھال۔ حال ہوندے ݙو ہن۔ واہ استاد، اماں پیندی پئی پلیٹ اچ۔ اچھا۔ میں آکھیا کوئی وݙے تھاں ڳول، پلیٹ شلیٹ دا کم کائنی اتھاں۔ اچھا۔ چلیں بھائی جان، بیٹھتے ہیں یہاں پر، تھوڑا سا پیچھے ہو کے بیٹھو، ادھر سے میرے کو اڑان تھی سی۔ جس نے بھی کھانا ہے بھائی جان۔ اینڈ کر، اینڈ کر، روٹی کھا، روٹی the time and کر۔ جلدی جلدی آ کے کھا لے۔ اور ہمارا ولاگ بھی یہاں پر مکمل ہو گیا ہے۔ تو ملیں گے نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔